بسم الله الرحمٰن الرحيم توهان کي عام معلومات انگن کوڙن جي باري ۾ ۽ ڪن ٻن شين جي باري ۾ ٻڌايون ٿا. اسان جو ڳوٺ ڳوٺ محمد ابراهيم سومرو، يونين ڪائونسل رستم هاڻي عظيم آباد ڪئي اٿئون. تپو مياڻي، تپي جو حاڪم تپيدار صاحب. تعلقو لکي، تعلقي جو حاڪم مختيارڪار صاحب. ضلعو شڪارپور، ضلعي جو حاڪم ڊپٽي ڪمشنر صاحب. اسان جي ضلعي ۾ چار تعلقا آهن، لکي، ڳڙهي ياسين، خانپور ۽ شڪارپور. جيڪو ضلعو هوندو آ اهو تعلقو به هوندو آ. اسان جي ڊويزن لاڙڪاڻو آ. لاڙڪاڻي ڊويزن ۾ ٽي ضلعا ٿا اچن، هڪ لاڙڪاڻو خود پاڻ، ٻيو جيڪب آباد، ٽيون شڪارپور. اسان جو جيڪو ڊويزن آ سو لاڙڪاڻو آ ۽ ڊويزنيون کان بعد ۾ آ اسان جو صوبو، صوبو اسان جو سنڌ آ. سنڌ صوبي جو وڏو وزير سيد مراد علي شاهه. اسان جو ملڪ پاڪستان آ. پاڪستان جو صدر صدر ممنون حسين آ ۽ وزيراعظم شاهد خان عباسي آ. پوء جڏهن اهو وزيراعظم جي هيٺئون چارئي صوبن جا وزير ٿيندا آهن. ور ان جي هيٺئون وري هر هڪ کاتي ۾ وزير هوندا آهن جيئن تعليم جو وزير، فشريء جو وزير ۽ ٻين اهڙن شعبن جا وزيرن. ان کان بعد ۾ سنڌي الفابيٽ ۾ 52 اکر يا حرف آهن. الف اک، ب بدڪ، ب ٻڪ، ب ڀت، ت تارو، ٿ ٿيلهو، ٽ ٽوپي، ٺ ٺوٺ، س ثواب، پ پڳ، ج جتي، ڄ ڄڀ، ج جهرڪي، ڃ مڃ، چ چنڊ، ش شٽري، ه حجم، خ خچر. دال در، ڌال ڌوٻي، ڏال ڏيڏر، ڊرال ريل، ڍال ڍڳو، زال ذرو، ري ريل، ڙي ماڙي، ز زنجير، سين سيٽي، شين شينهن، صاد صوف، ضاد ضعيف، طوئي طوطو، ظوئي ظالم، عين عينڪ، غين غاليچو، ف فانوڇو، ف ڦيٿو، قاف قلم، ڪاف ڪتو، کي کٽ، گاف گڏهه، ڳي ڳئون، گهي گهوڙو، ڃي سڱ، لام لڪڙ، ميم مس، نون نٿ، روڻ وڻ، واء واڍو، هي هاٿي، الف ننڍو، يي يڪو. ادا نون نٿ کي گهڻا نقطا؟ هيٺئون مٿئون؟ پي پڳ کي؟ ٽي نقطا هيٺئون. ڙي ماڙيء کي چار نقطا مٿئون. ٺيڪ ۽ ڦي ڦيٿي کي ڦي ڦيٿي کي نقطا ٿيا هيڏئون چار. هاڻي ان کان پوء ان جا آواز آهن. جيڪڏهن اسان لفظ ٺاهينداسين، پڙهنداسين ته ڪيئن ٿيو؟ هاڻي الف واو او، بي واو بو، تي واو تو، جيم واو جو، هي واو هو. وري ان کان بعد ۾ آ الف کي مٿو ڇا آهي هيء زبر. ڪيئن پڙهبو؟ بي کي مٿو ڇا آهي هيء زبر. ڪيئن پڙهبو؟ بي زبر ب. تي تاري کي زبر آ ته تي زبر آ ت. ميم کي زبر آ ته مي زبر آ م. بي زبر ب، دال زبر د، ب د، ڪا زبر ڪ، بدڪ. گهڻا آواز ٺهي ويا؟ ٽي. ب د ڪ لفظ ٺهي ويو بدڪ. ان کان بعد ۾ آ ال زير اي، بي زير بي، ڪاف کي هيٺون ڇا آهي؟ زير، ف ف زير ف. سمجهو ٿا؟ ال زير ا بي زير بي، ابي. سمجهو ٿا؟ هاڻي ال پيڇو او، ٺ پيڇو ٺو. الف کي مٿو ڇا آهي؟ ڪيئن پڙهبو؟ وات ٿورو گول ٿيندو. ٺي ٺوٺ پيڇو ٺو، اٺ، لفظ ٺهي پيو اٺ. شين پيڇو شو، ڪا پيڇو ڪو، ري پيڇو رو، شڪ رو. هاڻي ڏسو المد آ، الف کي ڇا آهي مٿو ڊگهو، ڪيئن پڙهبو؟ وات ڦاٽندو، المد آ. هي نون کي ڇا آهي ڊگهو الف، نون الف نا، آ نا. هاڻي جنهن مهل الف اچي ته وات وڏو ٿيندو. ڪاف الف ڪا، نون کي ڊگهو ڇا آهي الف، نون الف نا، ڪا نا. ان کان بعد ۾ آ الف آ پيڇو او. ڇا آهي ته الف کي پيش ڏئي واء ڏئي واء کي جزم ڏينداسين. جزم پوئين اکر کي ملائيندي آ پاڻ ۾. الف آ پيڇو او، بي آ پيڇو بو، او بو. نون آ پيڇو نو، دال پيڇو د، نو د. وري آ الف آ زبر او، الف آ زبر او، الف کي زبر آ، واء اڳيون ڏئي واء کي ڏينداسين جزم، جزم جي ڪري الف وارو اکر واء سان ملندو گڏبو. الف آ زبر او، ري وا زبر رو، کي وا زبر کئو، دال وا زبر دو، الف يي زير اي، ٽي زبر ٽ، اي ٽ، ڪاف يي زير ڪي، ڪاف کي زير آ يي يڪي سان ملايون ٿا جزم ڏئي، نون زبر ن، ڪي ن، ٽ يي زير ٽي، واويء زير وي، هاڻي شين يي نون زير شين، ٽي آواز گڏبا هڪڙو ئي آواز نڪرندو، ٽي اکر گڏبا هڪڙو ئي آواز نڪرندو. اهو نون کي جزم ڏينداسين ٽئي ملائيندا، شين شينهن يي يڪو ليڪ تي آ نون ته، شين يي نون زير شين، هي نون پيڇو هون، هي هاٿي ڏئي نون ڏئي وري هي کي پيش ڏئي نون کي جذب ڏينداسين. هتي به شينهن، ميم يي نون زير مي، هي نون پيڇو هون، مينهون. الف کي ٻه ليڪان ۽ هيٺو الف ننڍڙو لکي ٻه ليڪان ڏينداسين ۽ ميم کي ٻه ليڪان تي تي. ۽ ان کان بعد ۾ کوڙو، کوڙو جيڪو به پڙهندو اسان کوڙو پڙهندا وينداسي ته اهو کوڙو اوترا چڪر جمع ٿيندو، جوڙ ٿيندو ويندو. هاڻي ٻن جو کوڙو پڙهنداسي ايڪ ڏون ڏون معنيٰ هڪ ٿيو هڪ چڪر جوڙ ڪيوسي ٻه ٿيا، ٻه ڏون چار معنيٰ ٻن کي ٻه چڪر گڏيوسي، ٻه ۽ ٻه گهڻا ٿيا؟ چار، ٽي ڏون ڇهه معنيٰ ٻن کي ٽي چڪر گڏيوسي. ڇهه. اهڙي طرح چار ڏون اٺ، پنج ڏون ڏهه، ڇهه ڏون 12، ست ڏون 14، اٺ ڏون 16، نو ڏون 18، ڏهه ڏون 20. سمجهو ڏهه چڪر ٻن کي گڏنداسين ته 20 ٿي ويندا. هاڻي ان کان پوء ٽن جو کوڙو. هاڻي ايڪ ٽرڪائين ٽي، ٻه ٽرڪان ڇهه. ٽي ۽ ٽي ڇهه ٿيندا، ٻه چڪر گڏياسين. جيترا چڪر کوڙو پڙهجي، گڏجي، جوڙ ڪجي، معنيٰ اها ضرب کوڙي جي معنيٰ آهي اوترا چڪر جوڙ ڪبو ايندو. ٽي ٽرڪي نو، چار ٽرڪي 12، 12، پنج ٽرڪي 15، 15، ڇهه ٽرڪي 18، ست ٽرڪي 21، 21، اٺ ٽرڪي 24، نو ٽرڪي 27، ڏهه ٽرڪي جا پورا 30، 30. ايڪ چونڪ چونڪ، ٻه چونڪ اٺ، اٺ، ٽي چونڪ 12، چار چونڪ 16، پنج چونڪ 20، ڇهه چونڪ 24، ست چونڪ 28، اٺ چونڪ 32، نو چونڪ 36، ڏهه چونڪي جا 40. ايڪ پنجان پنجان، ٻه پنجان ڏهه، ٽي پنجان 15. معنيٰ پنجن کي ٽي چڪر گڏيوسين. جتان کوڙو نه اچي ته پنجن جو کوڙو ته ان ۾ پنج پنج گڏيندا ويندؤ. ٺيڪ آ؟ چار پنجان 20، پنج پنجان 25، ڇهه پنجان 30، ست پنجان 35، اٺ پنجان 40، نو پنجان 45، ڏهه پنج. هاڻي ايڪ ڇڪان ڇهه، ٻه ڇڪان ٽي ڇڪان 18، چار ڇڪان پنج ڇڪان 30. هاڻي پنج ڇڪان 30 ڇو ٿي ٿي؟ هاڻي چوويهن ۾ ڇهه ڳڻينداسين، 25، 26، 27، 28، 29، 30 ٿيا. پنج ڇڪي 30 ٿي ويا نه ساڳا ئي. ڇهه ڇڪي ست ڇڪي 42، اٺ ڇڪي 48، نو ڇڪي 54، ڏهه ڇڪي جي پوري 60. ايڪ ستان، ٻه ستان، ٽي ستان، چار ستان 28، پنج ستان 35، ڇهه ستان 42، ست ستان 49، اٺ ستان ڇاونجاهه، نو ستان ٽيهٺ، ڏهه ست ڪي جي، ايڪ اٺان اٺ، ٻه اٺان 16، ٽي اٺان 24، چار اٺان 32، 32، پنج اٺان 40، ڇهه اٺان 48، ست اٺان 56، اٺ اٺان 64، نو اٺان 72، ڏهه اٺ ڪي جي 80. ايڪ نو نو، ٻه نو 18، 18 يا 18 ڳالهه ساڳي آهي. ٽي نو 27، چار نو 36، پنج نو 45، ڇهه نو 54، ست نو 63، اٺ نو 72، نو نو 81، ڏهه نو ڪي جي 90. هاڻي ايڪ ڏهه ڏهه، ٻه ڏهه 20، ٽي ڏهه 30، چار 40، پنج ڇهه ڏهه 70، اٺ ڏهه ڏهي جو 100. هاڻي اهي توهان کي کوڙا ايندا. هونء مٿي کوڙا 17 تائين آهن، 21 تائين کوڙا آهن، پر هيستائين توهان کي جي کوڙا ايندا ته توهان حساب ضرب جو حل ڪري ويندؤ. هاڻي مثال انگ درجو اچي ويو 2315. هاڻي انهن کي توهان 23 سان ضرب ڪندؤ. اول ٽن سان ڪندؤس، پوء وري ٻن سان. ٽن وارو خانو بند ڪري وري ٻن سان ڪندؤس، ليڪ ڏئي جوڙ ڪندؤس، توهان جو ڪم ٿي ويندو، حساب وڃي برابر بيهندو. ان کان پوء اسان انگ سکنداسين. نون تائين انگن جو ايڪو نه چڙ، ڏهاڪو نه چڙهندو آهي، اهي ايڪن جي پاسي ڏانهن هوندا آهن. پوء ڏهه ٻڙي ايڪو هڪ ڏهاڪو ڏهه معنيٰ ڏهين جو لوٽ هڪڙو آهي، ايڪو ڪونهي ته معنيٰ کليل پئسا ڪونهن. اهڙي طرح 17 معنيٰ 17 ۾ ست روپيا کليل رکي هڪ ڏهين جو لوٽ ڏيو. 19، 19 معنيٰ 20 پورا نه آهن، 20 هجي ته ٻه ڏيون ته هڪ هڪ نو روپيا روپيا لکي هڪ ڏهين جو لوٽ ڏيس. ۽ اٺ 30، اٺ روپيا رکي خردي جا ٽي ڏهين جا اڳيون ڏينداسين. اٺ 30 ٿيا. 50 پورو ٻڙي ايڪو پنج ڏهه کان 50 معنيٰ پنج ڏهين جا لوٽ آهن، باقي کليل ڪونهن. 63 معنيٰ 60، 63 معنيٰ 60، ٽي روپيا ڏئي 60 جا ڇهه ڏهين جا لوٽ ڏينداسين. 87، ست کليل روپيا رکي اٺ ڏهين جا لوٽ ڏينداسين. 99، اول نو کليل رکي اڳي ايڪن واري پاسي ڏانهن پوء نو ڏهين جا لوٽ رکنداسين. 100 معنيٰ ڏهه ڏهين جا لوٽ رکي ايڪن واري پاسي ڏانهن ڪجهه نه ڏينداسين، ڇڙو ڏهين جا لوٽ آهن. اهي ڏهه کليل آهن ئي ڪونه. ٺيڪ ٺيڪ آ ادا. ان کان بعد ۾ توهان جو هي لفظ لفظ آهن کٽ، گهڻا آواز آهن؟ ٻه. کي زبرک، ٽي زبر ٽ. اسان جو لفظ ٿي پيو کٽ. هي ا، اهو لفظ ٿي پيو هيء زير هي ال زبر ا. هي کي يي سان ملائي زير ڏئي ال زبر ا ٿي پئي هيء. کي زبر کٽ، ٽي زبر کٽ. آء جي جوڙ ڪيو آ، آ ڏاڍا چئو آ. هيء هي آهي. هاڻي جملو ڇا ٿي ويو؟ هيء کٽ آهي. کٽ، هيء کٽ آهي. هي هيء کٽ آهي. گهڻا لفظ ٿي ويا؟ ٽي. گڏيوس جملو ٿي ويو. هيء کٽ آهي. وري نٿ، نون زبر ن، نون نٿ کي گهڻا نقطا آهن؟ مٿئون هڪ، مٿئون زور زبر ڏس ڪيئن پڙهبو؟ نون زبر ن، ٿي ٿيلهي کي مٿئون گهڻا نقطا آهن؟ چار، ٿي ٿيلهو زبر ٿ، نٿ، هيء نٿ آهي. پوء وري ڇا آهي؟ پن، پ زبر پ، نون زبر ن، پن. سيٽي، سين يي زير سي، ت يي زير ٽي، سيٽي. هيء، هي، سيٽي آهي. ان کان پوء توت جي جوڙ ڪيو، تي وا پيڇو تو، تي زبر ت، توت. صاف جي جوڙ ڪيو، سا، ٿي پيڇو ڦو، صاف. ڊرال پيڇو ڊر، ڪا قافيي زير قافيي زير ڪي، ڊرڪي. وٺ جي جوڙ ڪيو، وا زبر وٺ پيڇو ٺ، وٺ. بدڪ جي بي زبر ب، دال زبر د، ڪا زبر ڪ، بدڪ. ادا، اچ، هٿ، ڏاليء ڏي، ادا اچ، هٿ ڏي. اڄ جو سبق هتي اسان پورو ٿا ڪيون ٿا. ٺيڪ.